حلو ان سيدي كوي جوجل وريو ده مركان كي كويت جلينو ايه هدي اين جليني ان سيدا برشايس اوردر كي انو جليني كي كويت مركان جليني مركان يمكن احنا جلينا مر لباد مركان سكسو حديد مر لباد سو جشيد ان كويك بوجي مركان برشايس سو حكاك بلاب يا تريجي وكا بيو اوردر نمبر او حاجة في سدحات مركان سو جديد كي سدحات ادون سينات جليسي سيدي سين ليك بدون سي مركان روح عند لبنو سون كور بندرون انديان سبلاي بنجلو سو حندون ان بريس ان انجا دلبندو طلبنا كبعد واحد تجلسها حركنا قد دورنا سا يعني وحي تلبس اي تمكيه تلبس ما تنك برازيل محين يعني انديا سبلاير محين كيني عم بعرف انديا كيني هذا هل كان دوني سي كومباني ميك عيسى كشان سا واحد بعتم له وسن فندر كوزو شيغنا رقم انديا حكى كان بريس بلا كان بريس كاسين كشاننا بريس مركز كشيتين انفورميشن كي كلي سي نو غلي ام اس ام كيش او بريس ضربتها وحن كربنا ان كوم كيش او بريس كوم كيش او بريس كون واكوي ان انجلين ماركي خوري ان اين انجلين فاد كما قيمة هاي نقول تاجين هنا مركا قيمة مركا نقول تاجين عن جدين مركا إم كان جدين دونا قيمة هي مركا تراثي إم صادقة سياسي وان كوكسين إنت أصلا كوكس سمين مركا كرادو بريس كي واحد كسوق قطع إنه يحي كيش كيس يحي شنو لا تنكي كيشي سماها شنو لا تنكي كيشي وشنو يتمن دورار ويحي شنو يتمن دورار مركو ويحي شنو يتمن كدورار كي كوستومر هداد كارو كوستومر هديادو دلبيسيدنا waad ku daraysaa wuxuu kale you have changed the cost waxaad bedeshay imiga digni mar costiga markii hore ma taaman in gelin imi ku qoranaya costigi waad bedeshay oo hadii costigu uu isku damid yahay ki horubina uu fanaa laakiin hadii imi sanu qoon wax noo soo qoraya waad bedeshay oo digni mar walba ku seenay hadaa waxay ku sameysid isbeddel ah ku buuga kibaad waxa qoranaysa haawa bedelay marka uu ku sii waday halkii kaaga sii waday customer gaar ah hadaa u dalbaysin ha kala gelin laakiin imi ku xubun batalbayno waxnaay company cusub marka kumbiniga ku sii jiro ayaa talab ka samaysid aad u gelisay customer-ka marka halkaas ay gelinaysaa mid kale ku dareyna waxa ku dareyna laba order ka hor hal mid bay sameeyney order kaliya tan sameeyney purchase order kaliya tan laba nooc oo kaliya tan hal warqad ku kala ku dalbayna imika waxaan ku dalbaya daqiiq daqiiqdana waxa daqiiq bin dalbayna daqiiqda information key si halkan waxaan ku qorin karaa imika information kan description ku yaanan ku qorin weeyaan halkan aad ku sii qori kartaa daqiiq quality fiican oo ah number 1 shaniyal laba tan key chain ka dhigti marka inta ku sii qoratid daqiiqda inta ku sii qoratid halka inta mid doonaysid daqiiqdi waxaad ka soo qaataa inaan doonayno kun iyo 500 oo kiish kun iyo 500 oo kiish oo daqiiqa keychi marka saa noqotid wuxuu noqonayaa tab tab qabadu ku saa ku click gareys ma way ama halka kale marka saa ku gilaadad click gareys hadii kala tab tab sir ku boodaysa keychi waxba imkayno ma qorayo wuxuu maadaama xaqiiq kale ka soo gelin weynay حكيتينا مقرية لكن وانا مركب ورقة ورسعة كورك سوق جلسة مركب سا تنا واحد يبعتها ملاي مكا هل كان وانا يوقع على من نشرين على تنكية جيه برايس كي سي بيت جلنسا برايس كدقيق دي برايس كون هدي اسكو قيميهين واحد جلنسا هم شاني طبعا كي بيت جلنسا سنا واسكو شاني طبعا كي جيه وحنا ما جلنسا حكا حكا سيد جلنسا ويد بيت دي شيو كورنا يا تن مرول بخصوص صار حتى دوني سينا نمر ولو بخصوص صار هنا وحضرنا سا دي نوت ديسبلاي ديس مسج انت مر لبا هاي سوردين بدور نسا كان يس بدور نسا وكان كادينيا عشان يتم كون مش يتم كون مركز جديد ان انت مركز جديد سيد لبا داك كنت دورين هل كان فندر كي بدور نسا ان اد بيد ما حسيتين اد بيد ما حسيتين كل ينو مكرنيان ثانك يو فيري ماتش بدك قولي كرتا ثانك يو فيري ماتش كبعدنا مريض كو قرتي دو حضر نسا سيف اند نيو بدور نسا دوني سيد ان سي وديت imika si wadno kolba step bin ka tusana wadooyinka saad u faafant marka imika waxaan ku dhufanayna marka hore maadaama kale uu sanari safe and new ku dhufanayna safe and new gumra ku dhufanay ayaan gelinina halkaas halkani inaga ka si wadna sida purchase order loo sameeyo shirkani inaga si wadna intee purchase order marka ku soo dhufati waxaad ka dooranaysaa halkan noo tigisa kabaad waxaan dooranaynaa inaan dalbano سعودي عربي جابا كدلبنا سعودي تلياني بس هذا سيدلبنا تلياني ما يدورنا تلياني ما كدورنا هل كان ايتم كيما كقرينا اما كو حندوني انا جلينا الى عشان لي مر سي انو صور دغ ان تيتوريالكا ان تلياني كو حكو يبينا باستو باستو سان دورنا انا كبعدنا حد كقريسا ان باستو تلياني نو كواليتي في عم بس كن قريسا كواليتي في عن toban kee jii weeyaan inta isku gudi dhacanta bastada waxa weeyaan laba kun oo la dhibay noqonaysaa
الصهيون 2 كيلومتر، 2 كيلومتر وين؟ 2 كيلومتر جلينا حبتي بيني نبي تعبت هاي، نجي نبي تعبت هاي، $1000. حكست مرة من طلبين نسب الدينينا، كسر زي العقد نو نغنسا. وحين سمينا هالمرينا نوفر بدون طلب نفسه صدوة طلب يسا هالبرشايس والبر أو شركة ذاك اللي تدوين حد يك اللي تدوين سينا كلا غيب سينا أو شركة ذا مركز دلاب سينا كدلاب كلا غيب سينا وينا طلبني هل كان بيو نمبر كو كاس برشايس والبر نمبر فور بينو شيء دلاب كي أفراد بينو شيء يعني سمينا بعد مركز هل كان نواد كلين كرتاو حد دلان كتايم كبريس ومن دربن باس تو عانا نا ينو طلب حديد تلياني كاس أبو حوي مركز دور نوع البكر فهم marka door nooc halka company kaliya ta haddu ka iibiyo door nooc waxaad ka dalban kartaa in company kaliya ta dalban kartaa ka kaliya ta dalban kartaa haddu imka iibiyo talyaanigaas een caanana waxaad ka dalban kartaa had markaas hadii aanu iibinna kama dalban kartid oo company kale caanaha inta geenaade company kale ee caanaha inta geena marka hadii uu caanaha iibin wax kale uu iibiyo soo raad ibn urina pasta uu iibiya inuu shaah xamadu be shaah bor بورش كاو شي بين بورش وان شي نحكي صن مرينا بورش كاو ينبيو حبيت انو ديار كن قلمي سادو وقت وكالومي واحد بين تاشان بقولو مركدك شن بقولو مركدك كبعد انو حبيت دينا واحد رادا حبيت بورش كاو خلاص يا كرتون كي رسكو حلومي شن بقولو كرتونو يري رويان حبيت دي مالو دورو بلسي كرتون كي بحنقني ميلها كرتون كي بحنقني يا ميلها فرتن دورو بحسوقات نقني كرتون كي سيرو كما زه واخ كاستمر انا من دلبين ساسو نو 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 بعد كومباني قاعد تدل بكريسيت هال برودكت ان بدن 10 شيء هادو كاي بيو 10 شيء هال مره بدل بان كريس هل كان واز كي قوري كرتا وانا سي دافي كرتا بعد نو حد قريسا مركان انت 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 مركان انت ساو جليسيت واحد قريسا سيف ان كلوس بدرنس سيف ان كلوس مركان تدل برنا اوردر كي ugu dambeeyay ayan sameeyay toona maanta imkan seenu ka baxno waxaan dooranay waxa doorata thailand dooro thailand kibaadna item kii si dooro wixyaad tiilan laga dalbanay tiilan wixii laga keenay dhisanad uu eegayso sokoraditay iyo bariisadaytay sokorta liftigeega laga teenaa tiilan oo hanbar banka soo qaadayna tiilan san ku sheegay bajaj oo dhorto machines waxa soo qaadayna 500 kii shimay soo qaadayna waa halkoon inay dhorban malayn in meel ay kalabaadan ka soo qaadayna xaweeyaan tiilan waxa kale iibisa ملح بيدا يبين اسم ملح لا سعادة لا حد واحد مركا وحن كسبنا بورش نوي بيسا كسوقات وجرى بورش يدنا بورش نوح نسوي بنا أفرب أولا مربان كسيب سنة يدنا مركا سكر تكونتا كيكيجي كسيب ستي مين هم الله عطم بينا وحيد سوما هالا عطم كمينو قلني بورش كنا أفرتا كهال مربار هتاد قلسي سي كسيب قلسي تي اسكو مدين بقلني يوتا farta kan imiga meen gelin raad ka kii horubi ino gelisa ino gelin madan mar hore soo gelin oo dhoro company kale ka sameysan ka saddexdan ka sameysan ina waxa weeyaan aan doonayna inay soo gelinna wuxuu iibiyaa kale bris daqiiq bris tilan ino jira pasto iyo caano milk milix shaah shaah nama halino labadaas ku deenina labadaas marka ku deeno labada sano $1,000 noqonaysa customer umin dalbin waxa marka saa sameyno waxaan sameyneynaa shan order bay sameyneynaa purchase order 5 kibaad waxaan sameyneynaa save and new button kan save and new ku dhufanay ee purchase gareynay waxa soo baxaysa halkan last and the best even gelinina asharkeena purchase order keenay ugu dambeeyay hal marba oo dalban kata waxa uu بعد برشيس كينو كتب بيو حويان تايلان إمارات ويونات من الإمارات كي أنك دل بدونا يونات الإمارات مرك كده بتيت أوردر كيس بيت قلني سا كبعد إنه حد قلني سا وحو كينا أو أح الشاح مدو ولا كينا ما حكلين قلين دونا إلا كينا إن دقيق دقيق إنه ولا كينا إمارات كي لا بد أو حن قلينا بعد كن قلينا مرك لا بد أس قلينا حكنا وحن كقرينا كوان تيجي وني مكقرينا من الشام بقول كقر من واحد كقرتها أفر بقول أو كذي كبعدنا تاخر إنه قمت على رياض كذي مشح هروم من طلب المكان ورك شاح يسي وحل نجس وسيسي شان إياه إنه كيش يهاي كيلو شان إياه طبعا دولار بك سوقات وحويا شاح مدو اللي نفسه يبي كبعدي ما كان يتجلي إنه لبضي بين جلينا بجاس أوردر سمينه وبرجاس أوردر ليه تان سمينه
waxaan doonaynaa inaan marka halkaa kusoo gebagabayno casharkeenii tutorialkeenii ka faa'iido qoon oo maanta kusoo qaadan doonay sida loo sameeyo purchase order.